ڀٽشاهه، اڳوڻو سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج دراني ڀٽشاهه پهچي درگاهه حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي مزار تي چادر چاڙهي ملڪ جي سلامتي، بهتري، ترقي لا دعا گهري. ان موقعي تي اڳوڻو سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج دراني ميڊيا سان ڳالهائيندي چيو ته اڳوڻو پاڪستان وزيراعظم شهيد ذوالفقار علي ڀٽو ڀٽشاهه شهر لا ڪافي ترقياتي اسڪيمون ڏنيون، ان کان پوء انهن اسڪيمن تي محترمه شهيد بينظير ڀٽو به ڪافي ڪم ڪرايو، جنهن بعد اڳوڻو صدر آصف علي زرداري به شاهه لطيف جي پيغام کي سڄي دنيا ۾ اجاگر ڪرڻ لا ڀٽشاهه لا صوفي يونيورسٽي جي منظوري ڏني. هن چيو ته ايندڙ اليڪشن ۾ بلاول ڀٽو زرداري پاڪستان ملڪ جو وزيراعظم ٿيندو، ان کان علاوه ٻيون به کوڙ ساريون اسڪيمون ڏنيون، جنهن تي مئنيجر اوقاف احمد بروهي، درگاهه police secretary ۽ incharge Imdad Ali Mallah ۽ S H O Bhit Shah Javed Hayat Panhwar به موجود هئا، ان موقعي تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا هئا. ڪتاب آ جون پڙهندا ۽ جنهن نموني سان هتي ڊولپمينٽ ٿي شهيد ذوالفقار علي ڀٽي صاحب ايڪچوئل هتي ڊولپمينٽ ڪرائي پنهنجي زماني ۾ ان کان پوء ان کي اپ گريڊ ڪيو شهيد محترمه بينظير ڀٽو صاحبه. وري زرداري صاحب به ڪافي ان تي ڪم ڪيو ۽ مان کي ياد آ جڏهن نئين نئين اسيمبلي ۾ مان پهريون دفعو آيو هيم اسپيڪر ٿي ته هتي هڪڙو اشو هيو ته هتي اسان کي صوفي يونيورسٽي ٺاهڻي آ جنهن جي لاء مين آپ ڪو بتاتا ڪل انهون ني اناؤنس ڪيئي هين اپنا ڪانسٽيٽيونسيز اناؤنس ڪيئي هين جو آلريڊي سپريم ڪورٽ سي هائي ڪورٽ سي سپريم ڪورٽ سي هوتي هوئي ابي اليڪشن ڪميشن ۾ آئي هين ابي اليڪشن ڪميشن ني اناؤنس ڪيا هي ابي جهان جهان اعتراضات هين تو لوگ جائين گي وهان اعتراضات ڊالين گي پھر ديکتي هين وهان فائنل ڪب هوتا هي اس ڪي بعد هي پتا چلي گا ڪيونڪه اليڪشن ڪميشن ني ڊيٽ نهين the هي اليڪشن ڪميشن ني آپ ڪو يه ڪها هي ڪه جنوري ۾ هم اليڪشن ڪرائين گي ليڪن ڪوئي خاص ڊيٽ نهين the هي ڪه فلاني ڊيٽ پي هم ڪرائين گي. اليڪشن ڪي بعد پتا چلين گي جب هم جائين گي اليڪشن ۾ ميجارٽي ڪس ڪي بنتي هي وهي بني گا نا تو اليڪشن تو يه هوتا هي ڪه ايڪ طريقه ڪار هوتا هي جس ۾ هم جاتي هين. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.